مارشل سید عاصم منیر ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ۔ تربت ءِ تر ءُ تاب ءِ مول ءُ مراد سیکورٹی جاورھال ءِ جائزہ، ترقیاتی منصوبہ آنی معائنہ، بلوچستان ءِ مھکمی ءُ وشھالی ءِ واستہ فوجی ءُ سول ادارہ ءِ نیام ءَ کمک گیش مضبوط جوڑ کنگی، جبکہ وزیر اعلی بلوچستان، چیف سیکرٹری ءُ اے دگہ حکام ہمے موہ ءَ ساڑی بیتگ اَنت۔ پاک فوج ءِ ربالکار لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ، ناشرکاری درستیں ویل ءِ پشت ءَ بھارت ءِ منفی سوچ ءُ وسائل کارمرز بوگ ءَ اَنت، تاہم افواج پاکستان ایشی ءِ سرا ہچ جنگ ءِ سرجمیں خاتمہ کنگ ءَ، چشکہ افواج پاکستان کجام ہم جنگ ءَ سرجم ءَ ہلاس کنگ ءِ واستہ صلاحیت ایر کنت۔ کوئٹہ ءِ نواحی دمگ کیچی بیٹ چکی شاہوانی روڈ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں کنجر ءَ چہ وار کتگ۔ پولیس بنشون ءِ ردا کنجر ءِ وار ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار نذیر احمد محمد شہی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پشین ءِ دمگ سید حمید کراس ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار ڈاکٹر اقبال ءِ نام ءَ چہ بیتگ، آئی ءِ سیادی پشین تحصیل سرانان ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ ضلع حب ءَ ہور ءِ سبب ءَ حب ڈیم آپ ءَ چہ چکار بوتگ، اسپلوے ءِ پچ بوھگ ءِ واستہ ایوک ءَ 6 فٹ آپ ءِ گنجائش باقی۔ گوادر ءَ ہور نہ بوگ ءِ سبب ءَ سئیں ڈیم ءِ آپ ءِ سطح ڈیڈ لیول ءِ نزیک اِنت۔ گوادر ءِ شادی کور ڈیم ءِ آپ ءِ گنجائش 82 فٹ اِنت، بلے ایوک ءَ 2 فٹ آپ دستیاب اِنت۔ بلوچستان ءِ ضلع ژوب ءُ کشگور ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.5 ریکارڈ بوتگ، جبکہ آئی ءِ جہلانکی 150 کلومیٹر بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز ژوب ءَ چہ 60 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلع ءَ موبائل فون انٹرنیٹ سروس بحال بوتگ۔ حکام ءِ ردا mobile phone internet data service Balochistan ہائی کورٹ ءِ حکم ءِ سرا بحال کنگ بوتگ۔ زانگ بہ بیت، تیوگیں صوبہ ءَ موبائل فون انٹرنیٹ سروس بند بوتگ اَنت۔ این ڈی ایم اے ءَ الرٹ شنگ کنان ءَ گوشتگ، مروچی ءَ چہ 30 اگست ءَ ملک ءِ جتائیں دمگاں ترندیں ءُ طوفانی ہور بیت کنت۔ این ڈی ایم اے ءِ ردا پاکستان ءَ ہور ءِ سسٹم ءِ سئے رد یکجاہ داخل بوگ ءَ اَنت۔ بلوچستان، لسبیلہ، خضدار، قلات، گوادر ءَ ہم طوفانی ہور ءِ گمان اِنت۔ سندھ ءِ تیاب دپی ضلعاں کراچی، ٹھٹہ، بدین، تھرپارکر ءَ ہوار اے دگہ شہراں ہم 27 ءَ بگر 30 اگست ءَ ہور بیت کنت۔